بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا، دلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم وسہل مخرجہم۔ دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ دعا ہے مالک کون و مکان مفتی صاحب دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، نذر نیاز اپݨی خصوصی بارگاہ وچ قبول فرماوے۔ مولا مفتی صاحب دی اہلیہ مرحومہ دے، مومناں دے درجات بلند فرماوے، شہدائے کربلا دا سایہ نصیب فرماوے، انہاں دا سفر آخرت بے خطر فرماوے۔ تساں تمام عزت دار مومنین مومنات، سادات غیر سادات دا دربار عالیہ چ ٹرایا مالک قبول فرماوے۔ قانون ہے کہ ہر گھر وچ کوئی ایسا ہک فرد ہوندا ہے جس دی وجہ توں سارا گھر پہچانیا ویندا ہے۔ سائیں، کئی ایسے لوگ ہوندن جنہاں دی وجہ توں خاندان پہچانیا ویندا۔ کوئی ایسا فرد ہوندا ہے جس دی وجہ توں سارا علاقہ، کئی تحصیل لیول تک نامور ہوندن، کئی ضلع لیول تک، کئی ملکی بندے ہی ہوندن۔ بھئی اس دا نام آوے تو پتہ لڳدا ہے فلاں ملک دا بندہ ہے۔ یعنی نسل اچ ہک ہوندا ہے جس دی وجہ توں ساری نسل پہچانی ویندی ہے۔ تے جیڑھی حویلی اچ سارے محمد ہوون، جتھے سارے علی ہوون، جتھے باب الحوائج ہوون، جیڑھے گھر وچ او سردار ہوون جنہاں دے گھر دا بوہا حاجتاں دا دروازہ ہووے۔ سارے محمد، سارے علی۔ یہ حضور پاک دی حدیث ہے۔ مگر ونڈ کیتی جاوے تاں جیڑھے 14 معصوم ہن، حضور پاک، جناب سیدہ تے 12 امام، اے بݨدن 14 معصوم۔ انہاں 14 معصوم، اگر انہاں دا نام لکھیا جاوے یا پڑھیا جاوے، تاں انہاں 14 اچوں چار ایسے سردار ہن جنہاں دے نام نال محمد لڳدا ہے، تے چار سردار ہن جنہاں نال علی لڳدا ہے، تے دو ایسے بادشاہ ہن جنہاں دے نام نال حسن ہے۔ یعنی چار محمد، چار علی، دو حسن، تے 14 دی بزم وچ حسین انجے ہک جیویں حسین دے بݨاوݨ والا ہے۔ زندگی ہووے۔ اچھا، انہاں سرداراں وچوں امام حسین علیہ السلام دا مزاج ہی وکھرا ہے، حسین دی عطا ہی وکھری ہے، شبیر دی کریمی دا رنگ وکھرا ہے۔ حسین ایسا سردار ہے جیندے جیہا خدا ہور کوئی بݨایا ہی نہیں۔ بس میں مولا حسین دا قصیدہ پڑھداں، اتے ہک ہور قصیدہ پڑھساں، مڑ ویکھ لیساں بھئی سݨیا تے ہک ہور چا پڑھساں۔ ہاں، کمی تے ہے کہیں شے دی نہ۔ پڑھیے قصیدہ۔ اے جیندا اللہ دی خدائی اتے دین اے۔ جیوو پئے۔ دین اے۔ دین نوں تاں سمجھدے ہو نا؟ اچھا۔ جیندا اللہ دی خدائی اتے دین اے، او ساݙا پیر حسین اے، او ساݙا پیر حسین اے۔ جیندا اللہ دی خدائی اتے دین اے، او ساݙا پیر حسین اے، او ساݙا پیر حسین اے۔ جیندا اللہ دی خدائی اتے دین اے، او ساݙا پیر حسین اے، او ساݙا پیر حسین اے۔ جیندی وجہ توں اے سارے دارین اے، او ساݙا پیر حسین اے۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، اللہ تہانوں وسدا رکھے۔ دین اے، دارین اے، حسین اے۔ بالکل کوئی نثر تشریح کرݨ دے موڈ اچ نہیں۔ ڈائریکٹ شعر سݨینداں۔ تاہیں تاں یزیدیاں نوں چین کوئی نہیں، اللہ وانگوں دوسرا حسین کوئی نہیں۔ بسم اللہ بابا جی، وہ مہربانی، مہربانی۔ سارے بولو حیدری۔ دین اے، حسین اے، میں قافیہ وچ لایا ہے، سین اے۔ دستخط نوں سین آہدن۔ سین، دستخط سین۔ کیا ہے حسین؟ تاہیں تاں یزیدیاں نوں چین کوئی نہیں، اللہ وانگوں دوسرا حسین کوئی نہیں۔ ہاں، موذیاں دے جگر نوں لڳدی اے بھا، گونجدی اے جداں یا حسین دی صدا۔ موذیاں دے جگر نوں لڳدی اے بھا، گونجدی اے جداں یا حسین دی صدا۔ ڳل آصف دی سݨے اڄ ساری ثقلین، ڳل آصف دی سݨے اڄ ساری ثقلین۔ علی والیاں دی حج تے نماز حسین۔ علی والیاں دی حج تے نماز حسین۔ کم آسی جیندا پل اتے سین اے، او ساݙا پیر حسین۔ بڑی مہربانی مفتی صاحب، اللہ تہاݙی زوجہ مرحومہ محترمہ مومنہ دے درجات بلند فرماوے۔ تہاݙے بزرگاں دے جیڑھے اس دنیا توں ٹر ڳئے، اس علاقے دے سادات، غیر سادات، جتنے دنیا توں پردہ وٹا ڳئے، ساریاں واسطے دعا ہے، مولا انہاں دے درجات بلند فرماوے۔ درجات دی بلندی واسطے دعا منگݨی چاہیدی ہے۔ باقی تاں کنفرم ہے، ہاں، جنتی تاں ہن ہی ہن، جیڑھا علی ولی اللہ پڑھدا ہے۔ اساں تاں انہاں ڳالھاں نوں زمانے تے ݙسیا ہے ممبراں تے آ کے۔ میں اے نثر بھی نہیں کردا، شعر پڑھدا۔ جھوٹی ہووے ڳل میری کٹ ݙے زبان، کسے دی نہیں جڳ تے بتول جئی ماں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیوو پئے، دارین، دین، حسین، سین، ثقلین۔ جھوٹی ہووے ڳل میری کٹ ݙے زبان، کسے دی نہیں جڳ تے بتول جئی ماں۔ جھوٹی ہووے ڳل میری کٹ ݙے زبان، کسے دی نہیں جڳ تے بتول جئی ماں۔ ویکھ میرے مولا اتے رب دی عطا، بابا ہے حسین دا نصیری دا خدا۔ ویکھ میرے مولا اتے دین زین، بابا ہے حسین دا نصیری دا خدا۔ کوئی وکھرا ہے اللہ دا حسین تے کرم، کوئی وکھرا ہے اللہ دا حسین تے کرم۔ سارے جڳ توں ہے اچا ایندے غازی دا علم، سارے جڳ توں ہے اچا ایندے غازی دا علم۔ جیندی غازی مولا چاوے نعلین، او ساݙا پیر حسین۔ سبحان اللہ۔ اوئے علی ساݙی زندگی دے نال اے۔ میرا قصیدہ سݨنا ہے زید جیویں، بالکل نواں قصیدہ، 0 میٹر قصیدہ۔ تہانوں پتہ ہے میں ہر مہینے ہک دو کلام تاں نویں پڑھی رکھنا۔ توجہ نال تعلق رکھدا ہے قصیدہ۔ میں اے علم تے ہتھ رکھی کھڑاں، میں بالکل رڄ ڳیاں۔ امام حسین اتنی عزت ݙتی ہے کہ باقی غازی دی قسم ہے بابا جی، کوئی مینوں حسرت نہیں کسی قسم دی۔ میں اے نہیں آہدا بھی کتنا ٻولن یا منت کراں یا تہانوں میں، نہیں، نہیں، نہیں۔ کلام میرا دل ہوندا ہے میں ایسے سوہݨے سوہݨے پڑھاں بھئی جیڑھے آون او خوش ہو کے جاون۔ علی ساݙی زندگی دے نال اے، نال اے، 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 علی ساݙی زندگی دے نال اے۔ علی مولا، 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 علی مولا۔ میں تاں آکھیا نعرہ مرا ہوئے۔ اڄاں اس طرز دا ذاکراں نوں پتہ ہی کوئی نہیں۔ اے جو میں کلہوکی شروع کیتی ہے، با ہݨ مفتی صاحب دی مجلس پڑھی ڳئی تے دھمی ویکھ لویا ہے۔ علی ساݙی زندگی دے نال اے، نال اے، علی ساݙی زندگی دے نال اے، نال اے، علی ساݙی زندگی دے نال اے۔ علی مولا، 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 علی مولا۔ توحید دا سہارا، دارین نوں ہے پیارا، توحید دا سہارا، دارین نوں ہے پیارا۔ آصف حلالیاں نے جند ہے علی دا نعرہ، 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 جند ہے علی دا نعرہ۔ سارے ولیاں دا والی، نور حق نور جانی، سارے ولیاں دا والی، نور حق نور جانی۔ رو ساݙی زندگی دے نال۔ ہتھ اچا کرو حیدری۔ بڑی مہربانی قمبر بھائی، مہربانی۔ امام حسین ورثہ رکھے۔ ہݨ سارے بخشی ویسن۔ اچھا، زندگی ہووے۔ میرا جھیٹی روڈ دا قصیدہ ہے، تساں ماشاءاللہ بڑا سوہݨا پئے سݨدے ہو۔ امام حسین توں رنگ لاوے، شعر پڑھدا۔ جرار بھی ہے، کرار بھی ہے، سردار بھی ہے میرا مولا، اس دنیا دا، اس عالم دا مختار بھی ہے میرا مولا۔ جرار بھی ہے، کرار بھی ہے، سردار بھی ہے میرا مولا، اس دنیا دا، اس عالم دا مختار بھی ہے میرا مولا۔ ہر مومن دا مولا ہے، سلطان بھی ہے میرا مولا۔ خالق توں ݙر کوئی شک نہ کر، قرآن بھی ہے میرا مولا۔ ہر مومن دا مولا ہے، سلطان بھی ہے میرا مولا۔ خالق توں ݙر کوئی شک نہ کر، قرآن بھی ہے میرا مولا۔ تینوں ݙیسن مفتی کی، جامع حب حیدر بھی۔ تینوں ݙیسن مفتی کی، جامع حب حیدر بھی۔ تیری قبر دے اندر وی آسی میرا پیر علی، علی ساݙی زندگی دے نال۔ ہتھ اچا کرو حیدری۔ بڑی مہربانی، اللہ تہانوں ورثہ رکھے۔ پیر او نہ ہووے جیندا چار بندیاں اچ نام آوے تے مرید دا سر تھلے ہو جاوے۔ میں تہاݙے مزاج دا قصیدہ شروع کر ݙینا، پڑھساں، پر ہݨ تے سݨو۔ Thank you. مہربانی سائیں۔ میں تاں آکھیا بھاویں مفتی صاحب لائے ڳئے، میرا 100 ہی۔ مولوی جو ہوئے۔ چیلنج کر رہی ہے۔ مگر مفتی صاحب تے میرا کوئی ایسا ایک تعلق ہے، خدا ڄاݨدا ہے۔ آؤ بسم اللہ۔ حاجی صاحب آ ڳئے، مولا حسین دی زندگی دراز فرماوے۔ چلو ٹھیک ہو ڳیا۔ تہانوں جے سمجھ نہیں آئی میری قصیدے دی، چونکہ میں وی دوسری دفعہ پڑھدا پیاں، کل ایک دفعہ پڑھیا ہئی تے اڄ دوسری دفعہ، تے حاجی صاحب تاں سمجھیسن، چونکہ انہاں دا 24 گھنٹے دا جو اساں نال واہ ہے، یا اڳوں یا پچھوں، انہاں نوں پتہ ہوندا ہے بھئی قصیدہ۔ تے تساں ماشاءاللہ بڑے عرصے دے بندے بیٹھے ہو۔ میں چیلنج کر رہی ہاں، چیلنج۔ پیر ایسا ہووے جیندا نام چار بندیاں دے وچ آوے تے مرید دا سر تلے نہ ہووے، تے میرے پیر دی تاں کمال ہے۔ میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر ݙکھاوے، تابوت دے وچ وی خود ہووے اور خود تابوت اٹھاوے۔ بڑی مہربانی۔ میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر ݙکھاوے، تابوت دے وچ وی خود ہووے اور خود تابوت اٹھاوے۔ میرا چیلنج ہے، مینوں ہر فرقہ کوئی ایسا پیر ݙکھاوے، تابوت دے وچ وی خود ہووے اور خود تابوت اٹھاوے۔ ونڄ نجف ذرا تینوں علم ہوسی، نوکر دی ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگیا ݙیندا خیرات علی ہے۔ ونڄ نجف ذرا تینوں علم ہوسی، نوکر دی ڳل صحیح ہے۔ آئے مہمان کوں بن منگیا ݙیندا خیرات علی ہے۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مرد موالی دا۔ اے ہے عہد حلالی دا، ہر ہک مرد موالی دا۔ مر ڄاوݨا پر چھݙݨا نہیں بوہا نجف دے والی دا، علی ساݙی زندگی دے نال۔ مولا تہانوں وسدا رکھے۔ تساں جیوو پئے، امام حسین تہانوں کہیں دا محتاج نہ کرے۔ اے دکھاں دی کہاݨی سݨو، دکھاں دی کہاݨی سݨو، دو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ کربلا۔ ڳالھ سݨ، ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ کربلا۔ ݙکھاں کہاݨی سݨو، ݙو ہن۔ رووݨ آلیا، میں ہر مجلس تے دعا منگدا، میرا اللہ شالا ہر بھیݨ دا بھرا جیوے۔ ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ کربلا۔ اللہ بھیݨ تے بھرا دا سانگا ہی کوئی وکھرا بݨایا ہے، جیڑھی بھیݨ دا بھرا نہ ہووے، ادھی رات تلے علم تلے آ کھڑدی۔ جھولی بݨا کے آہدی اے، باب الحوائج، سیݨ دی دعا ہے، میرا بھرا کوئی نہیں۔ اللہ بھلا کرے۔ جیڑھی بھیݨ دا ہک بھرا ہووے، اوندی جڳ تے تک نہیں پوندی، جیندے ݙو بھرا ہوون، اوندی کائنات تے تک نہیں پوندی۔ کدی گھر ٻہہ کے سوچیا، او کیہو جئی بھیݨ ہئی، جیندے 18 بھرا ہن۔ 18 بھراواں دی بھیݨ دا مقدر ݙساں، مقدر۔ 13 ضرباں نال کٹھا بھیݨ دے سامݨے بھرا، بھیݨ ویر لئی کریندی رہی دعا۔ آئے۔ بھرا کٹھا ہے کربلا، بھیݨ ویندی رہی، کسدی ویندی رہی، دھپ تے ستی ویندی رہی۔ ٹر ڳئی شام، شام دے امن نبھا کے ولی۔ کربلا آئی، کربلا توں پھر مدینے ڳئی۔ جݙاں مدینے توں آخری وار شام آئی، 15 رجب، آخری ساہ تائیں قرآن تے ہتھ رکھ کے پیا آہداں، روندی رہی بھیݨ بے وطن بھرا نوں، ہائے میں پوا نہ سڳی کفن بھرا نوں۔ صدقے، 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 صدقے۔ نوکر ہاں، اللہ بچڑے نوں رنگ لاوی۔ سیݨ راضی ہووی، روندی رہی بھیݨ بے وطن بھرا نوں، ہائے میں پوا نہ سڳی او کفن بھرا نوں۔ گھن کے پور لٹیا ہویا، ٹر پئی بھیݨ بے ردا، سانگ تے بھرا روندا رہ ڳیا۔ گھن کے پور لٹیا ہویا، ٹر پئی بھیݨ بے ردا، سانگ تے بھرا۔ ݙو ٻال یتیم رقیہ دے، جیڑھے نکھڑ ڳئے پیو ماں توں، رہ رلدے ظلم دی، ہائے او نگری وچ ادھ رات کوں بھل ڳئے۔ راحت یتیم جو ہن۔ بسم اللہ۔ تے رہی اے موت ڳلیندی نہ ٻالاں کوں، ونڄ ملے بݨ دریا توں، جݙاں کُس ڳئی جوڑی، ہائے او مسلم دی چھٹ قبر ڳئی۔ زہرا بی بی آہدی ہئی، میں کتھاں کتھاں روواں۔ سال دے قیدی یتیم۔ اے ٹھیک روایت ہے جیڑھی میں تہانوں سݨا رہی ہاں۔ مفتی صاحب دی مجلس ہے اور قبلہ حاجی صاحب تشریف رکھدن۔ اے ٹھیک روایت ہے، جو مینوں مقتل چوں لبھی ہے، ایہو روایت ہے۔ کہ بابے دے کسݨ دے بعد پورا سال قید رہن۔ جیڑھے بندے حیران ہوئے ٻیٹھے ہو، جݙاں انہاں دی ماں قید ہو کے کوفے چوں لنگھی آئی، پتر قید آئن۔ پورا سال۔ تے جیڑھا داروغہ ہئی مشکور، اللہ بھلا کروس، مومن ہئی، سارے قیدیاں نوں جیل والا کھاݨا ݙیندا ہئی، گھر والا آندا ہئی، انہاں یتیماں واسطے گھروں تازہ کھاݨا بݨوا کے ادھی رات ویلے وݙے سید دے زندان اچ آوے ہا۔ وکھرے وکھرے زندان ہن نا ݙوہاں بھراواں دے۔ او پھر وݙے دے اڳوں کھاݨا رکھدا ہئی تے وت چھوٹے نوں گھن آندا ہئی۔ وت ݙوہیں یتیم ٻہہ کے کھاݨا کھاندے ہن۔ مشکور دیوار نال لڳ ٻہندا ہئی، ویہدا ہی رہندا ہئی، روندا ہی رہندا ہئی تے ہولے ہولے آہدا ہئی، ماں تاں مر ڳئی اس نے۔ ݙو ترائے ویݨ کرنن، کوئی میں شہادت نہیں پڑھنی۔ او عربی صاحب ݙو بند بڑے سوہݨے پڑھن جوڑی دے، میرا اپݨا دل بݨیا بھئی میں ہک جملہ میں ہی پڑھاں چا۔ او پھر سال ایہا نوکری کریندا رہیا، کھاݨا گھن آوے ہا، ݙوہاں بھراواں نوں ادھی رات ویلے کٹھا ٻہاوے ہا۔ مڑ پیر نپ کے آکھیا، ناراض نہ ہووے ہا، میری مجبوری ہے، اے بڑے حرام زادے ہن، تہاکوں میں کٹھا نہیں رہا سڳدا۔ جیلے سال مکا ہے تے 8-9 ذی الحج دی درمیانی رات آئی ہن۔ اے روٹین مطابق گھر آیا جو ادھی رات ویلے کھاݨا گھن ویساں۔ ٹھڈی ہوا چلی، ایکوں نندر آ ڳئی۔ اے ستا ہے تے سم ڳیا ہے۔ تے جیڑھے ویلے رات ڈھلی ہے نا، اس ویلے مشکور دے گھر دے پچھلے پاسوں آواز آئی ہے، مشکور، جیڑھے وطن والے قیدی ہن، او تاں کھاݨے کھا کے ستے پئے ہن۔ سیداں دا جانا دلاں دا، سانوں تماز۔ صدقے، صدقے، صدقے۔ بس منزل تے آ ڳیاں۔ توں جو صاحب اولاد ہیں، ماں بݨ کے جگا۔ سرہاندی آ ٻیٹھی، سر توں چادر لہائی، پہلے منہ توں دھوڑ پونجھی، وت جھکی، وت متھا چمیا۔ مینوں ویکھ، اللہ دا واسطہ ای، ممبر چھوڑیندا پیاں۔ وت ہولے جیہا ویݨ کیتس، اکھیں کھول، ماں ملݨ آئی ہے۔ جانوں والے دے شریفو، سادات غیر سادات، اللہ ڄاݨے کتنا شدید بخار آئس۔ انجے ہک واری اکھاں کھولیاں، وت بند کر ڳیا ہے۔ جیویں دیاں دھیاں ٻیٹھیاں ہن، اماں ہٹ ونڄ، ایکوں اساں جڳائے ہے۔ پیر آلے پاسے آ ٻیٹھیاں ہن، پیر نپ کے آہدیاں ہن، کئی نندر آ ڳئی ہے، بھیݨاں عید منگݨ آئے۔ اکھاں بند رہیاں، ہتھ ودھا کے آہدے، او ویلے آئی ہو جݙاں بابا ہی مارا ہئی۔ آہدا یتیم ہو ڳئے۔ آباد رہویں۔ ادھی رات دا ویلا ہئی، ادھی رات دا۔ اتھائیں مکیندا پیاں۔ کوئی اندھیرا ہئی، چانݨ تاں کوئی نہ ہئی، کوئی چراغ تاں ہئی کوئی نہ۔ ہیں بھئی، آواز تے سنڄاتس۔ مینوں ویکھ، سنڄاتس۔ بھڄ کے بھرا دے ڳل اچ ونڄ۔ آہدا ہے، معافی لے ݙے، میری ماں نہیں، اے میریاں بھیݨاں نہیں۔ تینوں ڳل میری یاد رہی تاں رات بستر تے رو پوسیں۔ مشکور دی بیوی آہدی ہے، ڳل لا، میں تیری ماں ہاں۔ سید آہدا ہے، مائی ناراض نہ ہوویں، جے توں میری ماں ہوویں ہا، تیرے سر تے چادر نہ ہووے۔ میں خواب ݙٹھا ہے، بازار اچ اماں برقع کھڑی منگدی ہے، آہدی ہے، چادر ݙے۔